نفس الكلام اللي قلت لكم كل في وسط الاسبوع. اهمية المباراة بالنسبة لنا احنا مهمة جدا. علاش؟ نعاود نفكركم علاش. اول حاجه، احنا فوزنا بالمباراة هذه مصيرنا يكون ايدينا باش نقرروا فما مجموعة نمشيو في الدور السادس. OK، مهم جدا ان احنا نحسبوا فانا مجموعة نتيحوا، نحبوا الترتيب نتاعنا احنا اللي نحكموا فيه. فوز مباراة اليوم يرجعك للصداره، يرجعك انت من صدر الدوري، لازم هذا ديروه في بالك. النقطة الثانية، علاش محتاجين احنا المباراة؟ كنادي اتحاد، كمؤسسة، كنادي اتحاد محتاج المباراة، نادي الاتحاد محتاج الفوز هذا، محتاج برشا. شفتوا الناس كل كانت وراكم امس في التمرين والناس كل تسال عن المباراة. كنادي اتحاد محتاج الفوز هذا بعد هزيمة السله، بعد القدم مش امورها مش تمام، بعد الطائرة امورها مش تمام. املهم فيكم انتم انكم تفرحوهم. هذا شيء لازم تحطوه في بالكم، هذا شيء لازم تديروا له الف حساب. المباراة الأخرى وفقنا فيها ربي، لكن المباراة هذه هي اللي قريبة للدور الستة ودور الثمانية. هذا المهم فيها باش معنوياتنا تكون قدام، باش نخشوا الدور الستة ودور الثمانية بمعنويات كبيرة. راهو مهم جدا، مهمة مباراة اليوم تسويقنا للدوري وللبطولة، مهم جدا، مهم جدا اليوم فوزنا ان احنا حتى المحترف بتاعنا الثاني بنسوقوه، لازم يخش في الباب الكبير. المرة اللي فاتت جانا حسام ومشات الامور وفزنا، اليوم ان شاء الله معانا حاتم ونزيدوا كيف كيف. شنو يعتمد فوز اليوم؟ شنو يعتمد؟ اسمعوا مليح، يعتمد على برود الاعصاب. ما نحبش خروج دقيقتين من غير اي سبب، وخصوصا خروج دقيقتين لازم ان احنا نعرف نقصدوا المجهود بتاعنا، ونقصدوا الخروج دقيقتين في اوقات ناكلوا جول، ناكلوا جول ونقعدوا في ستة رياضية. مهم جدا، مهم جدا انكم تبداوا مركزين وما تبداوش على الاعصاب، ما تخشوش في الاستفزاز، ما تخشوش في عقلية ان احنا باش نستفزوا المنافس ولا باش نضربوا المنافس، لا، العبوا كورة راح تفوزوا، العبوا كورة بس، ركزوا على الكورة. راهو اللي بيركز على الكورة وبيركز على المباراة للدقيقه 60 راهو هو اللي بيفوز. اللي مش باش يدور الحكام وباش تكون اللحمة بتاعه في وسط المباراة والناس شايلين بعضهم وقلب واحد هو اللي بيفوز. وهذه ميزتنا كانت المباراة اللي فاتت، كي اللي يلعب كي اللي برا، الناس واللي كاين وحده. مباراة اليوم محتاجه défense، قتال في ال défense، مش جوا، مش جاي الجول نتلفت للحارس، لا لا، اليوم هذا كله مش نشوفه. ان شاء الله يجيبها له من الصفر، ان شاء الله يجيبها له من ال centre، ولا واحد يدفن صاحبه، ولا واحد يحاسب الاخر. OK، واضح؟ قتال في ال défense، ساعة زمن كل واحد يتفاشل عنده، ما تلوحوش رواحكم على روحكم. لوجوا على الحلول اللي من بعد، ما تخليهمش يجوا عليكم في الفاول. مثلا كي نخدموا poste cross، انتبهوا في ال passe، رايح وحسام، بشير وحسام انتبهوا في ال passe، عربي وحسام انتبهوا في ال passe. يا حرب ال poste cross خدمها من زوزة معك. OK، ليبيا واحد نخدموا من المكان هذا، بس ال poste cross غير فيها، مش ديما يخرج بجيب ال poste، جيبوا من هنيك cross انت وياه ويعاود يمشي. خدموا الكورة، شوفوا ال défense، خدموا بالعقل، ما نخافوا من حد، شوتوا ما نخافوا من حد. اهم شيء شوتوا في المكان اللي لازم تشوتوا فيه، بعدوا له على النص. لازم كما قلت لكم كي تجيو تشوتوا تخموا 100 مرة. شنو تخموا 100 مرة؟ مش تخموا معناها انا مش خايفين، لازم جول، ما نسيبوها الا في مكانها الكورة. OK، ضاعت الكره. الرجوع، اسمعوا، راهو نقطة قوة وسام نخرج fast، ايده حلوة في ال fast. لازم ترجعوا مع ويار ومع الجول، لازم ترجعوا ويار، ترجعوا تجروا لل6 متر. جه جول، ما جاش جول، ضيعناها، مش عارف شنو يصير. لازم نرجع، لازم درجه تركيزنا تكون عاليه. OK، كلنا نرجعوا لل6 متر، حتى كي يبدا défense نا 5-1. يا معلم ارفع لي راسك. حتى كي يبدا défense نا 5-1 نرجعوا لل6 متر. ممكن واحد من اصحابك يرجع مخر، بعدين نعاود نطلعوا 5-1. OK يا مالك؟ OK مجيد خيري؟ OK. ايوه، لا. اسمعوا، مهما كان نتيجة المباراة نلعب، العبوا كيف اللي يلعب كيف برا، كيف اللي يلعب كيف برا. مش هذا ما نزلش اساسي تبدا هيك نفسيته، لا، الناس كل كان نفس النفسيه. كلمة اخيرة انا باش نقولها لك، الاخرى مش باش نزيد. شوف، مباراة اثبات نفس، البشرية هي اللي تلعبوا ضدها اليوم ماشي في بالهم في ليبيا فما كان هم كبير. اني نقول لكم اني نعرف كل شيء، ماشي في بالهم في كان هم في كبير، ما فيش ولا واحد معاهم. ماشي في بالهم حراسهم فما كان هم في كرة اليد، ما فيش حتى حد معاهم. هما اللي عندهم الرياضيين هما كرة اليد. انا اليوم شو نبي؟ نبي تريس ناس توري العباد هذه اللي حتى احنا موجودين في كرة اليد، حتى احنا ناس عندنا ما نقولوا في كرة اليد وعندنا كلمتنا وبنقولوها. سيبك من زوج مباريات اللي خسرناهم وسيبك من هذا كل شيء، الدوري مازال طويل. الدوري اللي عنده نفس هو اللي يهزه. هذا شو نقول لكم انا، لازم تثبتوا للبشرية هذه انكم موجودين في ليبيا، ولازم تفكروا فالناس اللي موجودة في النادي تنتظر فيكم، لازم تفكروا في عائلاتكم اللي تنتظر فيكم. هذا اللي لازم تفكروا فيه. OK، نبي ناس مركزه 100%، ناس قادرة في ال défense. او نقول لكم بدون ضرب، ناس défense نار شعله، ما نفهم شيء.